شام 6 وڳي تفريح لاء ڪنهن پارڪ ڏانهن روانو ٿيس. پارڪ جا حسين نظارا، ڇانيل وڻ، گهاٽي ڇٻر، تنهن مٿان لاڻي جا گلابي گل اندر ۽ دل کي موهي رهيا هئا. هر هڪ وڻ هيٺان هڪ جوڙو ويٺل هو. هر ڪو پنهنجي منهن پيار ۽ محبت جون ڳالهيون ڪري رهيو هو. ڪنهن هڪ ٻئي سان نڀائڻ جا وچن واعدا ٿي ڪيا ۽ آئون به گلن جي گلدستي جي ڀرسان ويهي ان لاڻيء جا گلابي گل سونگهڻ لڳو هوس. مگر افسوس اهي گل صرف عارضي طور کليا هئا جن ۾ ڪا به خوشبو نه هئي. اهي صرف ڏسڻ لائق هئا. منهنجي هڪ نظر انهن گلن ۾ ۽ ٻي نظر انهن جوڙن تي هئي جيڪي وڻن جي هيٺان ڇٻر تي هڪ ٻئي کي پاڻيء جا ڦوهارا هڻي لطف اندوز ٿي رهيا هئا. آئون انهن ئي خيالن ۾ گم ٿي ويس ۽ دماغ ۾ صرف اها ئي سوچ هئي ته ڪاش! اڄ صنم منهنجو ساٿي مون سان گڏ هجي ها ۽ آئون به انهن سان گڏ هن پارڪ ۾ ڪي قرب جون ڪچهريون ڪريان ها. مگر افسوس آئون به هڪ لاڻيء جي گل وانگر آهيان جنهن ۾ پرينء جي پيار جي خوشبو ناهي. تڏهن ته پرين مون کي ٺڪرائي وڃي غير کي اپنايو، جنهن ۾ نه صرف خوبصورتي پر خوشبو به هئي. ڇو ته هن لاء هو غير هڪ گلاب جو گل هو ۽ آئون اهو لاڻيء جو بي خوشبودار گل بڻجي روڊن تي لتاڙجڻ لڳس. اي مٺي! تو ته مون کي ٺڪرائي وڃي غير کي اپنايو. مگر مان هميشه تنهنجون راهون تڪيندي رهجي ويس ۽ سڀ ڪجهه ڄاڻندي به باخبر بنجي توکي ئي چاهيندو رهيس. مگر تو لاء ته خواب هو جو ساڀيا نه ٿيو. تو ته خواب سمجهي سڀ ڪجهه ڀلائي ڇڏيو ۽ اهو به نه سوچيئي ته آئون ڪيئن زندگي جا ڏينهڙا گهاريندس. آئون ته روز جيان ٿو ۽ روز مران ٿو. توکان سواء زندگي زهر بنجي وئي آهي. بس ديوانن وانگر هميشه اداس ئي اداس گهاريان پيو. پنهنجي هر جنم جا ناتا هڪ پل ۾ هڪ معمولي ڳالهه سمجهي ائين سڀ ڪجهه ڀلائي ڇڏي ڄڻ ته پاڻ ڪڏهن زندگي ۾ مليا ئي نه هئاسين. بهرحال آئون ته تنهنجي شڪايت نه ڪندس نه ئي توکي بيوفا چوندس. شايد منهنجي قسمت ۾ تنهنجو پيار نصيب نه هيو. اوچتو پاڻيء جو هڪ ڦوهارو غلطيء سان مون کي اچي لڳو ۽ آئون هڪدم سوچن جي ساگر مان تري ٻاهر نڪتس ته اهو ئي لاڻيء جو گل منهنجي هٿن ۾ هو، جنهن کي مون پارڪ ۾ اچڻ شرط پٽيو هو ۽ انهيء ئي خوشبودار بي خوشبو گل کي پنهنجي ڊائريء ۾ وجهي هلڻ لڳس.